ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 8-ئاينىڭ 10-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. ئەۋۋەل ھاۋا بەك ئىسسىق ھەم دىمىق، كەچۈرۈڭلار ۋەتەنداشلار. بىر يۇتۇم سۇ ئاتلىۋالاي. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتساق، ھۆرمەتلىك ۋەتەنداش، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سەھىيە مۇلازىمەت مىنىستىرى، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى كابىنېتىنىڭ ئەزاسى، ھۆكۈمەت كابىنېتىنىڭ ئەزاسى مىنىستىر ئالېكسى ئازار تەيۋەنگە چۈشتى. تۈنۈگۈن 9-كۈنى سائەت 4تىن كېيىن يېتىپ كەلگەن خەۋەر. ئەتىسى ئاندىن باشلاپ تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن بىلەن كۆرۈشتى. بۇ بىرىنچى ۋەزىيەت. ئىككىنچى ۋەزىيەت، 7-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى خوڭكوڭدا 11 نەپەر كىشىگە، يەنى 11 نەپەر خوڭكوڭ مەمۇرىيەت ئەمەلدارلىرى، جۈملىدىن جۇڭگولۇق ئەمەلدارلارغا ئېمبارگو يۈرگۈزدى. بۈگۈنلەتىن ھازىر تېخى تور بەتكە يازما شەكىلدە يېتىپ كەلمىدى. جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمىتى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ھېلىقى جاۋ لىجيەن، ئۇرۇشقاق بۆرە شەكىللىك باياناتچىسى جاۋ لىجيەن شۇنداق ئېيتتىكى، بىز كىرىستوفېر سمىت، ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى، ئامېرىكا دۆلەت مەجلىسى، شۇنداقلا كېڭەش پالاتاسىنىڭ ئەزاسى سېناتور ماركو روبىيو، ئاندىن ئاۋام پالاتا ئەزاسى تېد كرۇز قاتارلىق دۆلەت ئەربابلىرى ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرىغا جەمئىي 11 كىشىگە ئېمبارگو يۈرگۈزىمىز، دېدى، ۋەتەنداشلار. دېمەك، تىغمۇ تىغ، تىغمۇ تىغ كېلىۋاتىدۇ دەيلى. بۇ ئىككىنچى ۋەزىيەت. ئەمدى ئۈچىنچى ۋەزىيەت، تۈنۈگۈن 8-كۈنى، 9-كۈنىدىن باشلاپ، ھازىر خوڭكوڭدا، مەسىلەن، 7-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئېمبارگو يۈرگۈزىدىغان 11 ئادەمنىڭ تىزىملىكىنى ئېلان قىلغاندىن كېيىن، 9-كۈنىدىن باشلاپ جۇڭگو كومپارتىيە ھۆكۈمىتى خوڭكوڭ مەمۇرىيىتى يەتتە نەپەر دېموكراتچىل ئىنقىلابچىنى قولغا ئالدى. ئۇنىڭ ئىچىدە بىرى لى جىيىڭ، 72 ياشلىق لى جىيىڭ. ئۇنىڭدىن باشقا يەنە ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە كانادا باشچىلىقىدا بەش دۆلەت خوڭكوڭدا دېموكراتىيەنى يولغا قويۇش، دېموكراتىك سايلامنى يولغا قويۇش، سالاھىيىتى ئېلىپ تاشلانغان نامزاتلارنىڭ سالاھىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش توغرىسىدا كانادا، يېڭى زېلاندىيە باشچىلىقىدا بەش دۆلەت، جۈملىدىن ئامېرىكانى ئۆز ئىچىگە ئالغان ھالدا قاتتىق بايانات ئېلان قىلىپ، جۇڭگو ھۆكۈمىتىگە شۇنداق دېدىكى، سايلىغۇچىلار، سايلانغۇچىلارنىڭ سالاھىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈڭ. شۇنداقلا سايلام قانۇن چىقىرىش كومىتېتىنى سايلاشتىن ئىبارەت بۇ بىر جەرياننى نېگىزلىك قانۇننىڭ روھى بويىچە بۈگۈن يولغا قويۇڭ، دېدى. بۇ ۋەزىيەتلەر مانا مۇشۇ. ۋەزىيەت مانا مۇشۇ. ئەمدى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز، ۋەتەنداش. لېكسىيەنى باشلاشتىن ئەۋۋەل مېنىڭ بۈگۈنكى باش تىتونۇم، ئۇيغۇر تۇدەينىڭ باش تىتونى، سەۋلىتىم، سەلتەنىتىم، دۆلىتىم، ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى. سىياسەت مەسلىكىم، ئىككىنى ئەسلىگە كەلتۈرۈش. 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى ئىككىنچى قېتىم قۇرۇلغان جۇمھۇرىيەتنىڭ ئەسلى نامى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش. ئىككىنچى ئەسلىگە كەلتۈرۈش، 1945-يىلى 2-ئاينىڭ 11-كۈنىدىن 14-كۈنىگىچە ھازىر قىرىمىيەنىڭ يالتا شەھىرىدە ئېچىلغان خەلقئارا كونفېرېنستا خىتايغا قوشۇپ بېرىلگەن دۆلەت ھوقۇق، دۆلەت قۇرۇش ھوقۇقى بىكار قىلىنغان ۋە ئۇنىڭ مۇستەقىللىق ئېلان قىلىشى مۇنقەرز قىلىنغان. ئۇيغۇرىستان دۆلىتىنى ئەسلىگە كەلتۈرۈش، ئىككىنى ئەسلىگە كەلتۈرۈش، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنكى مېنىڭ سىياسەت مەيدانىمغا قوشۇمچە شۇكەنكى، ئاتالمىش شەرقىي تۈركىستانچىلار ئەمەلىيەتتىكى خىتاي كومپارتىيەسىنىڭ 13 مىللەت سىياسىتىنى ئىجرا قىلىۋاتقانلار ۋە شۇنىڭ ۋارىسلىرىدۇر. ئوتتۇرا ئاسىيا ئويغاندى. ئوتتۇرا ئاسىيا ئويغاندى، ۋەتەنداشلىرىم. ئوتتۇرا ئاسىيا كۆپ قۇتۇپلاشتى. ئوتتۇرا ئاسىيادا مىللەتلەر، قازاق قېرىنداشلار، قىرغىز قېرىنداشلار، ئۆزبەك قېرىنداشلار، تۈركمەن قېرىنداشلار، باشقۇرتىستان قېرىنداشلار، ھەممىسى ئۇيغۇرنىڭ قېرىنداشلىرى مۇستەقىل ئۆزلۈكنى تېپىۋالدى. مۇستەقىل مىللەتنى تېپىۋالدى. مۇستەقىل كىملىكنى تېپىۋالدى. مۇستەقىل دۆلەتنى قۇرۇۋالدى. ئېشىپ قالغىنى پەقەت غەرىبانە ئۇيغۇر. بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇيغۇرغا كۆڭۈل بۆلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇيغۇرنى دۆلەت مەجلىسىگە ۋە ئاقسارايغا ئېلىپ كىردى. ئۇيغۇر مەسىلىسى بۈگۈن ئامېرىكىدا بىر مەسىلىگە، بىر مىللەتنىڭ مەسىلىسىگە ئايلاندى. شۇڭا بۈگۈن سەن مەن قىلىدىغان دەۋا ئۇيغۇر بۇ مىللەتنىڭ دەۋاسىدۇر. سىياسىي ئېتنىك دەۋاسىدۇر. كىشىلىك ھوقۇق ۋە سىياسىي ئارزۇلار دەۋاسىدۇر. ۋە دۆلەتنى ئەسلىگە كەلتۈرۈش دەۋاسىدۇر. ھەرگىز تۈركچىلىك دەۋاسى ئەمەس، ھەرگىز پان تۈركىستان دەۋاسى ئەمەس. بۇ نوقۇل ئۇيغۇرنىڭ دەۋاسىدۇر. ئۇيغۇرىستان دەۋاسىدۇر، ۋەتەندىشىم. شۇڭلاشقا بۈگۈن سىلەرگە مەن ۋەزىيەت توغرىسىدا سۆزلىگەن سۆزۈم بەك ئۇزىراپ كەتتى. بۇنى ھازىر مەن بىر قىسىم لېكسىيە قىلىپ ئاخىرلاشتۇرۇپ، ئاندىن سىلەرگە يېڭى لېكسىيەنى باشلاي جۇمۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. مېنىڭ بۈگۈنكى تىتونۇم يۇقىرىقىدەك. ئىككىنى ئەسلىگە كەلتۈرۈش سىياسىي مەسلەك. مېنىڭ سىياسىي مەسلىكىم ئىككىنى ئەسلىگە كەلتۈرۈش.